يفر في هذا اليوم والمنافق يموت في هذا اليوم إلى جلالت جل قدير إندي آت مومن جدل بحار تيوين دي آئي منافق جلالتر میں موت اچھی دي آئي بسم الله تقریبا قرون جاو لالا هنهن عید جاو سبحان الله بیر نالو عید اللہ الاکبر عید اللہ العظیم عید و فرحت للمومنین جکر ویاد کی سجا یوم شاہد و مشہور یوم حقائق یوم لعن فیہ شیطان امام جا لذہن در رنع ابلیس عربی جی رنع سندھی والی نہ ہے رنع ابلیس اربع مقامات شیطان ابلیس چار دفعہ وڈو واوے لو کہو شیطان چار دفعہ واوے لا وڈو کہو کیڑو الاولو پہلو دیو یوم لو ان جڑے ہن تے لعنت وسی و یوم ابت الارض جڑے ہن کے مٿو کو ہیٹھ اچھلایو ویو ٹریو دی یوم باس نبی جڑے نبی کریم اعلان کیو چوتھو کدے یوم عید القدیر جڑے نبی علی جو اعلان کر جڑے یا روایت آئی ابو زید مولا جے قدم دے ہتھ وچ مولا شیطان ان دی چھو واویلا کئی شیطان کے ان دی تکلیف کیڑی ہوئی نبی جا جملہ ہن بلکہ امام جا جملہ ہن ان جے لائے تے شیطان چھو تے ہانے نبی پاڑ کھاپو عادل امام کے مقرر کرے تھو ونے اج کم مجھے بادشاہت ختم تھی ہوئی ہانے امام جا لفظن تے اے ابو زید جدے بھی قدیر اچھے تھے تو کہ سلمان جی ای شیطان جی سمجھا چی دی مولا کی امام جا لفظ ہندہ ان المومن یفر فی حاضر کر